بىزنىڭ دەردىمىزنى ئۆزىمىزگە ئۆزىمىز ئاڭلىتىشنىڭ ھاجىتى يوق. ئەمما بىزنىڭ دەردلىرىمىز ئۆزئارا بىرلىشەلمەسلىك. 70 يىل ئىچىدە بىزنىڭ تەشكىلاتلىرىمىز نۇرغۇنلىغان ئېسىل خىزمەتلەرنى قىلدى، مائارىپ ساھەسىدە خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ، خېلى ياخشى خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. ئەمما پۈتۈن تەشكىلاتلاردا شەرقىي تۈركىستان خەلقىنى قاچان قۇتقۇزىسەن؟ قانچە يىللىق پىلانىڭ بار دېسە، ئۆلۈپ بىر قاتتىن تۈگەۋاتقان خەلقنى ھېچبىر تەشكىلاتىمىز مانچە يىل ئىچىندە بۇ خەلقىمىزنى چوقۇم قۇتۇلدۇرىمىز دەيدىغان رېئال بىر پىلانىمىز يوق ھېچقايسىمىزنىڭ. رېئال پىلانسىز ھالەتتە قارىغۇ نەگە ماڭغىنىنى بىلمىگەن ھالەتتە كېتىپ بېرىۋاتىمىز. ھازىر بىز لىدەر بولدۇق، رەھبەر بولدۇق. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى ئەسلىتىمەن. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما من عبد يسترعيه الله رعية يموت وهو يموت غاش لرعيته إلا حرم الله عليه الجنة ومأواه النار. پەيغەمبەر ئەپەندىمىز böyle demiş. Bir adam, bir adam ya da iki adama emir oldu. Bunu hıyanet yaptı. Allah tarafından ona cennet haram olacak. ئاللاھ بىر ئادەمنى ئىككى ياكى ئىككىدىن زىيادە ئادەمگە باشقان ياپتى، ئەمىر ياپتى، باشلىق ياپتى. ئۇ خەلقىگە خىيانەت قىلسا، ئاللاھ تەرەپتىن جەننەت ھارام بولىدۇ. جەھەننەم پەرز بولىدىغان ئىنسان. ھازىر بىز مەنسەپ تالىشىۋاتىمىز. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئامانىتى چەت ئەلدىكىلەرنىڭ ئامانىتى ئەمەس. ئاشۇ بۆرەكلىرى سۇغۇرۇلۇۋاتقان، دادىلىرى، ئانىلىرى باسقۇنچىلىققا ئۇچراۋاتقان مەزلۇم خەلقنىڭ ئامانىتى بۇ. بۇ ئامانەتنى ئالدۇق دېمەك، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئامانىتىنى ئالدۇق دېمەك، ئەزىز قېرىنداشلىرىم، جەھەننەمنىڭ ئوتىدىن ياسالغان تون تالىشىۋاتقانلىق. جەھەننەمنىڭ ئوتىدىن ياسالغان توننى مەن كىيىمەن دېسە، مەن كىيىمەن دېگەن باسقۇچتا كېتىپ بارىۋاتىمىز. كىم بۇ ئۈممەتنىڭ ئامانىتىنى ئالغان بولسا، بۇ جەھەننەمنىڭ ئوتىدىن ياسالغان بىر تون ئامانەتنى ئالغان بولىدۇ. قىيامەتتە شەرقىي تۈركىستان خەلقى بۇلارنىڭ ياقىسىدىن تۇتىدۇ. چەت ئەلدىكىلەرگە بىزگە باشقان لازىم ئەمەستى ئەسلى. رەئىس لازىم ئەمەستى. ھەممە دۆلەتلەرنىڭ رەئىسلىرى، باشقانلىرى يېتىشەك. سوت مەھكىمىلىرىنىڭ ھەممىسى بار. ھەممىمىز قۇتۇلۇپ بولدۇق. بۇ ھەر قانداق تەشكىلات، چوڭ-كىچىك مەسئۇلىيەت ئاشۇ 35 مىليوندىن 40 مىليونغا قەدەر مەزلۇم خەلقنىڭ ئامانىتى ئۈچۈن ئېلىنغان ئامانەت ماۋۇ. قان يىغلاۋاتقان، قاننىڭ ئىچىدە ئاخىرقى سەكراتىدا ياشاۋاتقان خەلقنىڭ ئامانىتى. شۇڭا بۇ ئامانەتنى ئالغانلار چوقۇم 6 ئايلىق، 1 يىللىق، 2 يىللىق، مەن نېمە ئىش قىلىمەن؟ ئالدى بىلەن مۇشۇ ئامانەتنى ئالغانلار ئۇ خەلقنى قۇتقۇزۇش ئۈچۈن بىر پىلان، پروژە تۈزۈڭلار. پىلان پروژەڭلار بولسۇن. ھەر قانداق نەرسىنىڭ بىر خەرىتىسى بار. پىلان پروژە تۈزۈپ بولغاندىن كېيىن، ئا خەلقنى 15 يىل، 20 يىللىق پىلان تۈزمەڭلار. ئۇنداق تۈزىدىغان پىلانىڭلار بولسا، بىلەك ئىش قىلىڭلار. ئېشەك بېقىڭلار سىلەر. ئا خەلق 15-20 يىلغا ئەمەس، ئا خەلق 5 يىلغا پايلىيالامدۇ، پايلىيالمامدۇ، بۇنى بىز بىلمەيمىز. شۇڭا ئا خەلققە 1 يىل، 2 يىل، 3 يىللىق بىر جىددىي پىلان تۈزۈشۈڭلار لازىم. بىز تۈركىيەدە ياشىدۇق. تۈركىيەدە قىلماقچى بولغان ئىشنى چوقۇم تۈركىيە قانۇنى، تۈركىيە نىزامى، تۈركىيە ئىستىخباراتى، تۈركىيە ئەمنىيىتى بىلەن دەستەك ئالغان ھالەتتە بىرلىكتە قىلىشقا بىز مەجبۇر. ھەر قايسى دۆلەتنىڭ قانۇنلىرى بۇ. تۈركىيە مەنپەئەتىنى دەخلى-تەرۇزغا ئۇچراتمىغان ھالەتتە قىلىشقا بىز مەجبۇر. بۇنىڭ ئىچىدە بىر پىلان، پروژىلىرىمىز بولسۇن. ئا خەلقنى ئۇنداق ئۇزۇن، ھەي، خەلقىمىز ئۈمىد كۈتتى. ئاغزىمىزدىن ئەڭ تىتان تومۇرۇمغا تېگىدىغان بىر سۆز شۇ بولاپ قالدىكەنكى، بىزنىڭ خەلقىمىز يىللارچە شۇ مەزلۇم خەلقنى نېمە دەپ ئالداپ كەلدۇق دېسە، كېلەر يىلى قۇربان ھېيتنى ھېيتگاھدا ئوقۇيمىز، كېلەر يىلى ئۈرۈمچىدە ئوقۇيمىز. بۇ شەرمەندە رەسۋا گەپنى نومۇس قىلماي دېدۇق. ئاغزىمىز كۆيمەي دېدۇق. يۈزىمىز ئۇيالماي دېدۇق. ساددا بىچارە خەلقىمىز ئىشىنىپ قالدى. ئەمما بىز ئاخىرىدا ئۆزىمىزنى شەرمەندە رەسۋا قىلدۇق. شۇڭا بۇنىڭدىن كېيىنكى پىلاندا شۇ خەلقنى قانداق قىلغاندا قۇتقۇزىمىز؟ قايسى دۆلەت بىلەن بىرلىشىپ قۇتقۇزىمىز؟ كىم بولسا بولسۇن، بىزنىڭ خىتايدىن باشقا دۈشمىنىمىز يوق. دۈشمەننىڭ كۆپلۈكىنى دۈشمەن ئىزدىسە، 1 مىليارد 300 مىليون دۈشمەن بىزگە يېتىدۇ. ئۇنىڭدىن باشقا يەردىن بىزگە دۈشمەن ئىزدەش ئېھتىياجىمىز يوق. ئۇنىڭدىن باشقا بىزگە كىم ياردەم بېرەلسە ياردەملەشكەن ھالەتتە، قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇۋېلىش، ئۇيغۇر خەلقىنىڭ ئاخىرقى بېشىدا قىيامەت لەيلەۋاتىدۇ. ھازىر مەشەدە جېنىم قېرىنداشلىرىم، بىز ئولتۇرۇۋاتقان، راھەت چاي ئىچىپ، پېچىنە يەپ ھۇزۇرلىنىۋاتقان ۋاقىتتا، ئۇلار زىندانلاردا، باسقۇنچىلىقتا جىگەرلىرى سۇغۇرۇلۇۋاتقان ۋاقىت، مۇشۇ چەت ئەلدە سىلەر بىزدە تارتىش قىلىۋاتقان ۋاقىت، بىزنىڭ ۋاقتىمىز ئەمەس، ئاشۇ مەزلۇم قاننىڭ ئىچىدىكى قېرىنداشلارنىڭ ۋاقتى. ئۇلارنىڭ دۇئايىمىتى ئەۋۋەل مۇشۇ چەت ئەلدە ئۇلارنى قۇتقۇزۇشقا ھەقىقىي، سادىق، رېئال ھەرىكەت قىلمىغان ساختىپەز كاززاپلارنىڭ، ئۇلارنىڭ، مەزلۇملارنىڭ دۇئاسى بوغىدۇ قىيامەتتە. دۇنيادا بوغىدۇ. مەزلۇملارنىڭ دۇئاسى بىلەن ئاللاھنىڭ ئارىسىدىكى دۇئادا پەردە يوق. ئەگەر ئۇ كاپىر بولغان تەقدىردە. شەرقىي تۈركىستان خەلقى، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان، ئەھلى سۈننەت ۋەل جامائەت، ئىمامى ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭ مەزھىپىدە، ھەنەفىي مەزھىپىدىكى ئەھلى سۈننەت مۇسۇلمان. ناھەق زۇلۇمغا ئۇچرىغان بولسا، بىر يەھۇد، بىر ناسارا، بىر كاپىر ناھەق زۇلۇمغا ئۇچرىغان بولسا، رەببىم بارمىشكەن ئاسماندا ماڭا بىر ياردەم قىلسا بولاتتى دېگەن رەببىنى تونۇماي تۇرۇپ قىلغان نىداسى بىلەنمۇ ئاللاھنىڭ ئۇنىڭ ئارىلىقىدا پەردە يوق. قانداق مۇسۇلمانلار بىلەن ئاللاھنىڭ ئالدىدا مۇسۇلمان مەزلۇملارنىڭ دۇئاسى بىلەن پەردە بولسۇن. ئۇلار چەت ئەلدىكى مۇشۇ بىز ئۆزئارا تالاش-تارتىش قىلىۋاتقانلارنى قۇتقۇزىدۇ دەپ بىزدىن ئۈمىد كۈتۈۋاتىدۇ. بىز بۇ ئۈمىدنى مەن ئالىمەن، مەن ئالىمەن، مەن ئالىمەن دەپ نوچىلىق قىلىپ ئېلىۋاتىمىز. ئۇلارنىڭ شۇ دۇئايى بەتلىرى ئالدى بىلەن مۇشۇ ئامانەتنى ئېلىپ، كۆتۈرەلمەيدىغان ئامانەتنى ئېلىپ، ھەققىنى بېرەلمەيدىغان ئامانەتنى تالىشىۋاتقانلارنى ئۇلارنىڭ دۇئايى بېتى تۇنجى قېتىم تۇتىدۇ. ئۇلارنىڭ دۇئايى بەتلىرىدە ھالاك بولىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ خەلقنىڭ ئامانىتىنى ئالغانلارنىڭ ئۆزىدىن بۇ جەھەننەمنىڭ ئوتىدىن ئىبارەت بۇ توننى كىيىۋالغان، تالىشىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۆزىنى شۇ كۆيدەگىچە جەھەننەمگە ئەپ كەتمەي، بۇ ئامانەتنىڭ ھەققىنى تونۇپ، ھەر بىر قەدەم، ھەر بىر سائەت، ھەر بىر كېچە بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھەققى ئەمەس، 35 مىليون قان ئىچىدىكى خەلقنىڭ ھەققى، ئامانىتى دەپ تونۇپ خىزمەت قىلىشنى ھەممەيلەندىن ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارغا ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. خاتا كەتكەن يەرلىرىمدە ھەر بىر قېرىندىشىمدىن نەسىھەت تەلەپ قوبۇل قىلىمەن. مېنىڭ بوينۇم ھەقىقەت ئالدىدا تىلدىن ئىنچىكە. توغرا بولغان يېرىدە.